நீங்கள் ரசித்துக் கொண்டிருப்பது KTV நான் ஸ்டாப் கொண்டாட்டம். السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گلاب ٹی وی۔ میں امید کرینداں اللہ دے کرم نال اور فضل نال تساں ٹھیک ہوسو، خیر خیریت ہوسی، اللہ پاک خوش تے آباد رکھے، جتھ پیر اتھاں خیر ہووے۔ سب توں پہلے میݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو تے کرینے ویڈیو شروع۔ اڄ دی ویڈیو بڑی دلچسپ ہوسی، انشاءاللہ بڑا مزہ آسی، کیونکہ اڄ ہک تاں موسم وی ماشاءاللہ اچھا ہے، کیونکہ ویسے اساں انسان جیڑھے لوگ ہیں نا، اساں نہ گرمی برداشت کریندے ہیں، نہ سردی برداشت کریندے ہیں۔ تاں کیونکہ ول وی اللہ پاک نے بہتر ڄاݨدے، کیونکہ بھاویں سردی ہے یا گرمی ہے، اللہ پاک کوں خود کوں پتہ ہے۔ میں اے فصل یا کوئی وی مثال ہے، اینجھی کوئی ساݙی کھیتی باڑی یا کوئی پیداوار، تاں خود او بہتر ڄاݨدے اللہ پاک۔ تاں اساں صرف ایہو کجھ یار گرمی ہے یا سردی ہے، تاں کیونکہ اساں لوگ انسان ٻہوں بے شکر ہیں، ٻہوں بے شکر ہیں، تاں کیونکہ ساکوں اللہ پاک دا شکر ادا کرݨا چاہیدا ہے ہر وقت، ہر وقت اللہ پاک دا شکر ادا کرݨا چاہیدا ہے، کیونکہ اللہ پاک نے ساکوں بڑیاں نعمتاں ݙتیاں۔ کیونکہ میں اے وی آکھساں اللہ پاک نے ہتھ پیر سلامت ݙتن ساکوں۔ یار میں ہݨ بازار وینداں یا کہیں جائی وینداں، تاں اکثر لوگ میں ݙیہداں کیونکہ او بھکاری مثال بݨے پن، تاں کہیں دا ہتھ کائنی، کہیں دا پیر کائنی، ایویں مثال مختلف انہیں دا ایہو مختلف قسم ہن۔ تاں اللہ پاک نے انہاں کوں بے روزگار کیتے، تاں میݙی توبہ ہزار بار، اللہ پاک جتنا ݙیوے اپݨا محتاج بݨاوے، اور ایہو ݙو ٹائم the ٹکر پک پووے، ݙو ٹائم دی روٹی، اے اللہ پاک توفیق ݙے ݙیوے، کیونکہ اے پیسہ میسہ ہک تاں منیندے ہیں، او کم دی چیز ہے پیسہ، پیسے بغیر کجھ کائنی۔ تاں ول وی جیڑھے پیسہ او ݙیوے، اللہ پاک بے دید نہ بݨا ݙیوے۔ او پیسہ ݙیوے جیڑھا بندہ نہ دید والا ہووے، تے اوکوں اللہ سئیں بے دید نہ بݨا ݙیوے، پیسہ او ݙیوے اللہ پاک۔ تاں میں تہاکوں اے ݙسیندا پیاں، جیڑھی میݙی دل دی خواہش ہے، اللہ پاک نے جتنا میکوں توفیق ݙتی، انشاءاللہ، انشاءاللہ، میں تہہ دلوں آہدا پیاں، انشاءاللہ، دل اندر راز اللہ پاک ڄاݨدے۔ تاں تساں وی دعا کریسو میݙے واسطے، اللہ پاک میکوں توفیق ݙیوے انہاں غریبیں دی ہمدردی کرݨ واسطے۔ کوئی کم ہوسی انشاءاللہ، میں ہسپتال دا کوئی اینجھا کوئی وی انشاءاللہ غریبی واسطے، نہ غریب بھائی واسطے انشاءاللہ میں حاضر ہاں، اللہ دے حکم نال جو توفیق ہو میں کریساں انشاءاللہ۔ تاں کیونکہ ہک ݙینہہ سارے اتے آوݨے، کل کوں ٻئے تے، اے تاں ہک جہان ہے۔ تاں انشاءاللہ میں تہاکوں ݙکھینداں تھوڑا ماحول، میں کہ دوستیں کوں ماحول ݙکھا گھنوں۔ ایں ٹائم میں باغ دے وچ اندر موجود ہاں، ݙیکھ سڳدے وے ماشاءاللہ موسم بھی بڑا اعلیٰ ہے، کیونکہ میں اتھائیں آ تے میں ٻہنداں ہر وقت، کیونکہ اتھاں نہ درخت وغیرہ بھی ہن، نظر آندے پئے سن تہاکوں۔ تاں میں ویڈیو ایڈٹ وغیرہ اور اپلوڈ پہلے تاں میں اتے نہ گھر کریندا ہم، اتلی ݙوجھی منزل تے اتھاں میں کریندا، کیونکہ ہݨ نہ گرمی بہت زیادہ، تاں گرمی برداشت نہیں تھیندی۔ میں اتھائیں آنداں، اے جا ݙیہدے پئے ہوسو، ماشاءاللہ بڑی اچھی جا ہے، سرسبز ہے، کیونکہ موسم بھی اچھا ہوندے۔ تاں اتھائیں میں ویڈیو اپلوڈ بھی کرینداں، اور جو کم ہوندے مثال ویڈیو وغیرہ دا، یوٹیوب دی سیٹنگ، جو بھی مسئلہ ہوندے میں اتھائیں آ تے کم کرینداں۔ تاں کیونکہ کولر پکھا ہر شے ہے پئی الحمدللہ، او مسئلہ نہیں، کیونکہ اتھاں بندے شندے ہوندے گھر دے وچ تاں نہ مزہ نہیں آندا کم کرݨ دا۔ ٻاہر آ تے بندہ سکون اور پر امن سکون نال کم کریندے ہیں۔ تاں تہاکوں میں ݙکھیندا پیاں، اے ݙیکھ سڳدے وے، جوار ہک سݙیندے ہیں، جوار۔ نہ تہاکوں تاں پتہ ہوسی، تاں میں ہک تہاکوں ݙکھیندا پیاں، میں کہ سارے دوست جیڑھے ہن، انہاں کوں ݙکھا ݙیوں۔ ݙیہدے پئے ہوسو۔ تاں انشاءاللہ اڳتے وی تہاکوں مزید ماحول ݙکھاوݨے، تاں تساں نال رہوݨے، بڑا مزہ آسی انشاءاللہ، انشاءاللہ۔ تاں دعا کیتی کرو ساݙے واسطے۔ انشاءاللہ ہݨ اڳتے ویندے ہیں، ماحول تہاکوں ݙکھاوݨے انشاءاللہ۔ چھوٹا ٻال ودے، تاں موبائل جو ٹچ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نکا، کیا حال ہے تیرا؟ ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ جی۔ خیر خیریت ہے؟ جی۔ خیر، کیݙے ویندا پئیں؟ نہ کاوڑے ودے ہیں؟ کائنا۔ ہاں۔ خوش ہیں؟ جی۔ تے موبائل کیݙے چائی ویندے؟ اݙے۔ اݙے کیݙے؟ اݙے کیا کریسیں؟ اݙے ونڄ تے کیا؟ ہیں؟ ݙاں ونڄ تیکوں۔ ݙکھاں کیڑھا موبائل ایں کرے؟ او سدھا اوں کر، سدھا۔ اے ایویں۔ اسے ݙیہدے پئے موبائل چائی ودے۔ عمر کتنی ہے تیری بھائی چھوٹے؟ 10 سال۔ ہیں؟ 10 سال۔ 10 سال۔ ناں کیا تیرے؟ عاصم۔ کیا؟ عاصم۔ عاصم تے کیندا پتر ہے؟ عابد دا۔ عابد کیندا پتر ہے؟ عابد کیندا پتر ہے؟ منظور دا۔ منظور دا۔ اچھا، تے سکول کیوں نہیں ڳیا اڄ؟ کائنا۔ نہ کیوں؟ ہیں؟ کائنا۔ نہ، کیوں نہیں ویندا؟ سکول تاں ڳیا کر، اللہ دا بندہ، سکول تاں پڑھ۔ مدرسے وچ پڑھدے ہیں۔ کیڑھے مدرسے پڑھدے ہیں؟ کتھاں پڑھدے ہیں؟ گوجرہ۔ ہیں؟ گوجرہ۔ او کتھاں گوجرہ؟ ملتان کے اڳاں۔ اتھے ہی پڑھدا پئیں؟ اچھا، کیوں، اے نہ کتنا سپارہ پڑھدا پئیں؟ نہ کتنا سپارہ؟ نماز حنفی۔ نماز حنفی۔ کلمہ سݨا کوئی، ݙو کلمہ سݨا۔ پہلا کلمہ طیب، معنی پاک، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ دوسرا کلمہ شہادت، شہادت معنی گواہی دینا، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ تیسرا کلمہ تمجید، تمجید معنی بزرگی، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ چوتھا کلمہ توحید، توحید معنی اکیلا، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد یحیی ویمیت وہو حی لا یموت بیدہ الخیر وہو علی کل شیء قدیر۔ کیا بات ہے، ماشاءاللہ، کیا بات ہے۔ نماز پوری آ ونڄے تیکوں؟ نہ، سبحانک اللہ سݨا۔ سبحانک اللہم وبحمدک۔ اے کن پڑھیا ہویا؟ ہاں، آندی ہے تیکوں؟ سݨا ݙے سبحانک اللہ۔ سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک۔ واہ، واہ۔ عاصمین ناں ہے تیݙے؟ عاصم۔ عاصم۔ عاصم، کیا بات ہے یار، ایں ماشاءاللہ کلمہ سݨائن، چار کلمہ سݨائن اور تلاوت سݨائی ہے، ماشاءاللہ بڑا ایکوں میں داد ݙیساں۔ تاں محنت کر انشاءاللہ، ہاں، حفظ کریندا پئیں نا، حفظ کر اور حافظ قرآن بݨ، ٹھیک ہے؟ اور نال دے نال نہ تعلیمی کیتے نہ سکول اتھاں ہے، نہ سکول پڑھیندے نا، ہیں؟ نہ سکول تے مدرسہ کٹھے پڑھدے نے؟ بس ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی سئیں، مہربانی، مہربانی۔ اساں ایں ٻال نال گپ شپ کیتی ہے، بڑا مزہ ہے، اڳتے ونڄ تے ماحول ݙکھاوݨ انشاءاللہ، ٹھیک ہے۔ اے ݙیہدے پئے ہو، 8 سال دا ٻچہ ہے، تاں اے خرید ودا گھندے، ایں کوں میں پچھداں، توں کیوں اے کم کریندا ہیں؟ اچھا، او نکا ڳالھ سݨ، ایݙے ڳالھ سݨ، ایݙے تاں ݙیکھ، ڳالھ تاں سݨ، میں کجھ نہیں آہدا، ڳالھ تاں سݨ۔ اے کیوں اے کم ودا کریندے، کیا پریشانی ہے تیکوں؟ ہیں؟ توں اے ݙسیسیں نا کیا پریشانی، سکول کیوں نہیں پڑھدا؟ ہیں؟ کیا؟ ڳالھ تاں سݨ نا، ڳالھ تاں سݨ۔ نہ تیݙا والد صاحب کائے نہیں؟ ہیں؟ او تیݙا والد صاحب کائے نہیں؟ ایݙے تاں ݙیکھ وے۔ معاشرے کوں کیوں خراب کیتی ودے وے تساں، ہیں؟ او میں تیکوں کجھ نہیں آہدا، میں کجھ نہیں آہدا، توں رو نہ۔ میں تیکوں اے آہدا پیاں، تیکوں کوئی پریشانی ہے، کوئی مسئلہ تاں میکوں ݙس، میں ایݙے تے ایہو کم تیکوں میں لوا ݙیندا، میں دکان تے کہیں جا تیکوں میں کم، اوئے ڳالھ سݨ، او چھوٹے، چھوٹے، ڳالھ تاں سݨ، اڄ توں ٻاہر۔ ویڈیو پر تے۔ ہاں، نہ ویڈیو پر تے، میں ویڈیو کائنی بݨیندا کھڑا۔ میں کہ توں سکول کیوں نہیں پڑھدا؟ ہیں؟ میں کیا آہدا کھڑا، میں کہ توں سکول کیوں نہیں پڑھدا؟ ہیں؟ اے ݙیکھو سئیں، اے ہتھ نہیں تلے کریندا پیا، اے ہݨ اے توں ٻہہ تاں سہی، ٻہہ تاں سہی۔ ٻہہ ونڄ، توں ٻہہ ونڄ۔ اے معاشرہ کیوں خراب کیتی کھڑے وے تساں؟ ہیں چھوٹے؟ ہیں؟ ہے نا؟ توں سکول کوئی مجبوری ہے تاں ݙس میکوں، کوئی مجبوری ہے تاں۔ اݙے نہ ونڄ۔ اے ݙیکھ، نہ تیݙا والد صاحب ہے، ابا زندہ ہے تیݙا؟ ابا زندہ ہے؟ میں آکھیا، ابا زندہ ہے تیݙا؟ آ چھوٹے، او ݙسیسیں نا۔ ارے نا، ویڈیو پر تے کر میں۔ کہیں نہیں، بند ہے، اللہ دا بندہ۔ اے لائٹ ٻلدی تے ول سٹارٹ تھیندی ہے۔ نہ، بند ہے۔ میں کہنا کم کیوں نہیں نہ کریندا توں؟ ہیں؟ ابا زندہ تیݙا؟ او ݙیندا خرید ݙیندا۔ ابا زندہ تیݙا؟ ہیں؟ ابا زندہ ہے؟ تے او کدا کم کریندا ہے؟ ہاں۔ ہیں؟ نہ، نہ، او تیکوں سکول نہیں پڑھا سڳدا؟ ہیں؟ یار جواب تے ݙے، ہݨ کیمرہ بند ہے۔ میں کہ توں سکول نہیں پڑھ سڳدا یا کہیں جا توں بے روزگار ہے۔ ڳالھ سݨ، نہ کہیں مجبوری ہے، توں اے پن دا ہک مثال ہے، نہ کہیں مجبوری ہے۔ اے بند ہے، میں تیکوں آکھیا، اے ݙیکھ، اے سٹارٹ، اتھاں سٹارٹ تھیندے، اے بند ہے ہݨ۔ میں کہ تیݙی بھئی، اے ݙس کوئی مجبوری ہے تاں ݙس، نہ کہیں مجبوری توں اے کم کریندا ہیں۔ ہیں؟ ݙسیسیں نا اللہ دا بندہ، میں ایویں کائنا چھوڑیساں تیکوں میں۔ میں آہدا پیاں اے ݙس نا کہیں مجبوری ہے تیݙی؟ گھر دا کائنی۔ ہیں؟ گھر دا کیا کائنی؟ اٹا کائنی ہوندا؟ تاں نہ تیرا پیو کیدا کم کریندے؟ او معذور ہے؟ ہیں؟ او تیرا پیو معذور ہے؟ ابا معذور ہے تیرا؟ ݙسیسیں نا، ایویں میں کائنا چھوڑیساں تیکوں۔ نہ میں پولیس وچ ݙے ݙیساں تیکوں میں۔ میں تیکوں اے آہدا پیاں، سدھی ݙس تے ول ونڄ پیا۔ ابا تیرا معذور ہے یا ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تے او کیوں نہیں او نہ کاروبار کریندا، کم کریندا؟ ہیں؟ او کم کاروبار کیوں نہیں کریندا؟ ݙسیسیں نا، میں ایویں کائنا چھوڑیساں، میں تھاݨے تیکوں میں ݙے آندا ہݨے۔ نہ سدھی ݙس چا ول میں چھوڑ ݙیساں۔ میں تیکوں اے آہدا پیاں، ابا تیرا کم کیوں نہیں کریندا؟ ہیں؟ ٻول تاں سہی۔ ہیلو، ٻول تاں سہی۔ ابا تیرا کم کیوں نہیں کریندا؟ ہیں؟ اوئے، نہ، پولیس کو فون کر، پولیس کو فون کر۔ فون کر، اوئے، صافیات۔ نہ، پولیس کو فون کرو تساں۔ نہ، ݙس میکوں۔ ݙس، ݙس، ݙس۔ میں کہ کہیں مجبوری ہے؟ ابا تیرا کم کیوں نہیں کریندا؟ ہیں؟ ابا کم کیوں نہیں کریندا تیرا؟ ہیں؟ او گونگا ہیں؟ استاد جی فون کرو پولیس۔ او موبائل چاوا، موبائل چاوا۔ نمبر ملا، نمبر ملا۔ ݙس، میں تیکوں اے آہدا پیاں نہ تاں اے پولیس دا ڈل اتھے ہی آوے شا۔ اے ݙس، تیکوں جو او بھیڄیندے پنݨ واسطے، تے او کم نہ خود کیوں نہیں کریندا؟ اوئے کاکا بند اے، اے اتھاں چلسی، اے بند کے دیکھنا۔ ہاں چلو ٹھیک ہے۔ میں کیا، ہیں؟ توں ݙسیسیں نا، ݙس تاں سہی۔ ہیں؟ اچھا نا، کیا مسئلہ ہے نکا تیرا؟ ہیں؟ ہیں؟ ویڈیو نہ بݨا۔ نہ، نہ، او ݙسیسیں میں نہ چھوڑ میں۔ میں سیاسی بنا کہ تو کیوں مانگتے ہیں؟ توں، ارے، او نہ مریسی، میں ذمہ وار ہاں۔ توں ݙسیسیں نا کیا؟ خرید تے نہ تو نہ ݙے میکوں۔ نہ خرید تیکوں ݙیندے ہیں، توں او ݙسیسیں نا، توں اصل ڳالھ تے ݙس ساکوں۔ پیو تیرا کیوں نہیں تیکوں خرچہ ݙیندا، کیا مسئلہ ہے؟ اے تاں ݙیندے ہیں تیکوں، ہر شے ݙیندے ہیں۔ توں اے ݙس تیرا پیو کیوں نہیں چھوڑیندا تہاکوں، کیا مسئلہ ہے؟ ایݙے تاں آ، ایݙے تاں آ، ڳالھ ݙساں۔ ایݙے میں خرید ݙینا، ایݙے اے پیسے میں ݙیندا تیکوں۔ توں ݙسیسیں نا تیرا، ہیں؟ اے چھوٹا ٻچہ آہدا پئے، میݙے والد صاحب نے ݙو شادیاں کیتیاں ہوئیاں ہن، تے اساں ہیں واسطے، کیونکہ ساکوں خرچہ پاݨی او نہیں ݙیندا، تاں میں ہیں واسطے نہ پنداں اور اٹا وغیرہ گھنداں۔ تاں چلو ٹھیک ہے، ایکوں اساں نہ چھوڑیندے ہیں۔ اڄ توں بعد ڳالھ سݨ گھن، اے سارے موجود ہی نہیں، اے دکاندار وی نہیں۔ اڄ توں بعد تیکوں میں ݙیکھ گھدا، توں اے کم ودا کریندیں، اے تھاݨے میں چا ویساں تیکوں۔ صحیح ہے؟ من ڳئی؟ ہیں؟ آواز اچی گھٹ۔ ایݙے سمجھ آوے نا، کیا آہدا بھائی؟ ہاں۔ اچا ٻول یار۔ ہاں۔ اڄ توں بعد میں تیکوں ݙیکھ گھدا، توں اے پندا ودیں تے خرید گھندا ودیں، اے تھاݨے میں چا ویساں تیکوں۔ صحیح ہے؟ ہاں۔ منظور ہے؟ ہاں۔ اے کم نہ چھوڑ ݙیسیں؟ جی ہاں۔ نہ سکول پڑھسیں؟ کائنا۔ پڑھساں۔ ہیں؟ پڑھساں۔ نہ سکول پڑھسیں؟ پڑھساں۔ ہݨ پکی ڳالھ ہے؟ جی ہاں۔ تے ول اے کیوں آکھی میں کائنا سکول، میں کائنا پڑھساں؟ بھل ڳئی۔ اچھا، بھل ڳئی؟ جی۔ بس ٹھیک ہے۔ اے سئیں اپݨی غلطی ہے تیری؟ غلطی، جی۔ نہ غلطی ہے نا؟ جی ہاں۔ اے نکا آہدا پئے میری غلطی ہے، انشاءاللہ میں سکول پڑھساں اور اے اپݨے میں کاروبار کرساں۔ ٹھیک ہے؟ ارے میرا پتر ڳالھ سݨ۔ اپݨی زندگی نہ برباد کر اور نہ تباہ کر، اپݨا کم سکھ۔ ارے تیرا روزگار کائنی تیکوں میں لوا ݙینداں۔ نہ جلال پور ڄل، اتھاں میں کہیں دکان تیکوں میں لڳوا ݙینداں۔ تیکوں مہینے دا خرچہ ملسی پیا 10، 15 ہزار روپے، صحیح ہے؟ جی۔ ٹھیک ہے؟ تے اے کم تے نہیں کرݨا۔ اے تے کم کیتا ولا میں ݙیکھ گھدا تیکوں، تے تیکوں میں تھاݨے چا ویساں، نہ ڳالھ نہ سدھی، صحیح ہے؟ ہاں، اے تیݙا فائدہ ایندے وچ۔ تے اے پنݨ شنݨ اے چھوڑ ݙے، ٹھیک ہے؟ توں آکھ میری نہ توبہ ہے، اے کم ولا میں کائنا کریساں۔ میری توبہ ہے، ول میں کم کائنا کریساں۔ پکی ڳالھ ہے؟ جی۔ اللہ گواہ ہے؟ جی۔ بس ٹھیک ہے، مہربانی۔ میں سئیں اوں لڑکے نال میں گفتگو کیتی ہے، میں کہ بھائی صاحب، تیکوں کوئی مجبوری ہووے، کم نہیں ملدا یا کوئی روزگار دا مسئلہ ہے تاں میکوں ݙس۔ کہیں دکان تے کھڑوا ݙیواں، کہیں مثال شاپ تے کھڑوا ݙیواں، تاں او ہک، کیونکہ کہیں دی عادت ہوندی پنݨ دی، تاں اللہ معاف کرے، میری توبہ ہے ہزار بار۔ میں اوکوں آکھیا، میں ولا تیکوں اپݨے علاقے دے وچ ݙیکھ گھدا تاں میں تیکوں میں تھاݨے میں بند کرویساں، کیونکہ اے معاشرہ ایں طور اے خراب کیتی ودن اے لوگ۔ تاں او آہدا پئے میری مجبوری، میں پچھے مجبوری کیا ہے؟ تاں اوں ٻال نے آکھیا، اوں آکھیا مجبوری میری اے ہے، میݙے والد صاحب ݙوجھی شادی کیتی کھڑے، تاں ساکوں خرچہ پاݨی نہیں ݙیندا، اساں ہیں واسطے میں پنداں تاں منگ پن تے میں روزگار کریندا۔ میں کہیا یار مہربانی کر، ولا تیں ایں وستی اچ علاقے نظر آیا تاں میں تیکوں ٹھگوا چھوڑیساں، کیونکہ تھوڑی بہت ݙر خوف ݙیسوں تاں کوئی تعلیم کرن، اساں تے تعلیم کرن۔ اے نہ ہک مثال ہے اپݨے شعبہ خراب کرن یا کوئی کاروبار کرن یا روزگار کرن۔ تاں میں تہاکوں اے ویڈیو پوری ݙکھائی ہے، تاں ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں پلیز کمنٹ وی کریسو اور پوری واچ کریسو ویڈیو کوں۔ انشاءاللہ ویڈیو بڑی مزیدار ہے، کیونکہ بڑا مزہ آسی، پورا اساں تہاکوں ماحول ݙکھائے۔ تاں واچ پوری ویڈیو کریسو۔ اساں ہݨ اجازت گھندے ہیں، جب تک کے لیے نیکسٹ ویڈیو نال ملسوں، جب تک کے لیے اللہ حافظ۔